اي راڻا، موهه جو ته اندر ٿو اڪري، تون ته چوين ٿو، آئون ڪيئن صبر ڪيان؟ برا، آئون تنهنجي اندر جي اڌمن کي سمجهان پيو. منهنجي چوڻ جو مقصد صرف هڪ آ. سڀ کان پهرين ميها کي هٿ ڪيائون، ان کان پوء هن چنيسر سان ٻه ٻه پاڻي ڪندس، ٻه ٻه. ها راڻا، ڀيڻ ميها کي هٿ ڪري پوء هن چنيسر سان پلان ضرور ڪبو. ڳالهه توهجي به سچي آهي راڻا خان، پر مون کي منهنجو ضمير ڏاڍو ٿو جهنجهوڙي. آئون ڪڄاڙو ڪيان. دل ائين پئي چوئي جو هينئار جو هينئار وڃي چنيسر جو ڪنڌ جهوري وجهان. برا، منهنجي اندر ۾ باهه پئي ٻري باهه. ائين الها پيا ٻرن. ٽانڊو آ منهنجي اندر ۾. پر ائين ڪرڻ سان ڪٿي ڇوڪري ميها کي نقصان نه رسي. منهنجي چوڻ جو مقصد صرف هڪ آ، ڪٿي اهو ظالم ڇوڪري ميها کي ماري نه وجهن. اي راڻا خان، ائين مه چئو، مه چئو ائين، چئو ته موهه جي ميها کي ڪجهه ڪين ٿيندو. ڀورا، ڀيڻ ميها کي ڪجهه ٿيو ڪه هي ملڪ ٽامو ڏسندو ڪه. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.